ایران کے اوپر اسرائیل نے ایک حملہ کیا ہے اور جو کچھ ایران اپنی سیلف ڈیفنس میں کر رہا ہے، ہم اس کی بھرپور حمایت کرتے ہیں اور یہ سمجھتے ہیں کہ اس موقع پہ ایران کو اکیلا چھوڑنا، ایران کے ساتھ جو ہے نا اس کا مکمل ساتھ دینا، یہ ہمارا اخلاقی فرض ہے۔ اور میں سمجھتا ہوں کہ اس وقت پاکستان کی حکومت کی ذمہ داری ہے کہ وہ ایفیکٹیولی OIC کے لیے، اس OIC کو بلانے کے لیے پاکستان اپنا کردار ادا کرے، کیونکہ جب پاک بھارت تنازعہ کھڑا ہو گیا اور بھارت نے پاکستان کے اوپر حملہ کیا تو اس میں زیادہ تر اسرائیل کے ڈرون استعمال ہوئے۔ خدا نخواستہ اس کے بعد اس کی ایڈونچر، اس کے دوسرا نشانہ پاکستان ہو سکتا ہے۔ اس لیے پاکستانی قوم کو اور پاکستان کی حکومت کی یہ ذمہ داری بنتی ہے کہ وہ جتنا اپنا سفارتی تعلقات یا جس لیول پہ کر سکتے ہیں، وہ اپنا کردار ضرور ادا کریں۔ ہم اپنی ایرانی بھائیوں کے ساتھ ہیں اور اس مشکل گھڑی میں اس کے ساتھ بھرپور ساتھ دے رہے ہیں۔ پاکستان تحریک انصاف ءِ رہشون ءَ گوشتگ کہ پاکستان ءِ سرا وہد ءَ ارش کنگ بوتگ، گڑا اسرائیلی ڈرون کارمرز کنگ بیتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ ما ایرانی براتانی ہم کوپگ ایں، ایران ءَ سرجم ءَ کمک کنگ مئے اخلاقی فرض ایں۔ پاکستانی حکومت ءِ ذمہ واری ایں کہ آ وتی کرد ءَ پیلو بہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ اسرائیلی فلسطینی نسل کشی کنگ ءَ، OIC دیوان لوٹ کنگ ءِ واستہ پاکستان ءَ وتی کرد ادا کنگ لوٹیت۔ کوئٹہ ءَ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ حکومتی کارپداں پیسر بجٹ ءَ چارگ لوٹیت، رؤکیں بجٹ حکومت ءِ اولی بجٹ ایں۔ شاہد رند ءَ گوشتگ کہ رؤکیں بجٹ ءَ مختص 200 ارب کلدار، 90 درسد فنڈز کارمرز کنگ بوتگ اَنت۔ بجٹ ءَ اپوزیشن ءِ تجاویز ہم زیرگ بیتگ۔ کوئٹہ ءَ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین ءُ تحریک تحفظ آئین پاکستان ءِ سروک محمود خان اچکزئی ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کتگ ءُ ملک ءِ آئینی ءُ جمہوری بحران، معاشی بدحالی ءُ دمگی تناؤ ءِ سرا تحفظات درشان کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ گوں ناانصافی ءِ انتہا بوتگ، لین 5 کلدار ءَ جوڑ بیت ءُ ہما کہ 55 کلدار ءَ دیگ بیت۔ اوستہ محمد ءِ سرسبز ءُ شاداب خطہ ءِ گرین بیلٹ ءِ مشہور ءُ معروف شہر ایوکا نہ بلوچستان ءِ زرعی اجناس ءِ درستاں چہ مزنیں منڈی، بلکہ اے شہر ءَ دان صاف کنگ ءِ 100 ءَ چہ گیش رائس ملز ہست اَنت، ہما کہ تیوگیں ملک ءَ ہاسیں شہرت ءِ حامل ایں، بلے بدبہتی ءَ چہ ادا مل ءَ ہچ وڑیں آسراتی نیست، کساس 80 ءِ نزیک ءَ مل بند بوتگ اَنت۔ پاکستانی سفارتی ڈل ءِ سروک بلاول بھٹو ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ ءِ گیش ءُ گیواری مذاکرات ءُ سفارتکاری ءَ چہ ممکن ایں۔ برسلز ءَ پریس کانفرنس کنان ءَ بلاول بھٹو ءَ گوشتگ کہ پاکستان امن ءِ واہشمند ایں، پاک بھارت کش ءُ چیل ءَ مزن وزیر ءَ یک ڈلے جوڑ کتگ، بھارت آب ءَ بطور سلاہ کارمرز کنگ ءَ ایں۔ بلاول بھٹو ءَ گوشتگ، من امن ءِ واستہ ہبر کنیں، ایٹمی طاقت بوگ ءَ ابید پاک بھارت کشیدگی تیزی ءَ گوں ودی بوتگ، جنگ ءَ ہچ جیڑہ ءِ حل نیست۔ پاکستان جامع مذاکرات ءِ سرا یقین کنت۔ ہمارا ایک صوبہ جو ہے، اس کے کئی اضلاع جو ہیں، اس وقت دہشت گردی کی جو ہے، کا ٹارگٹ بنے ہوئے ہیں۔ بلوچستان ٹارگٹ بنا ہوا ہے۔ یہ سارے، چاہے وہ TTP ہے یا BLA ہے، یہ سارے کے سارے جو ہے، یہ ہندو کے ایجنٹ ہیں۔ میں ہندو لفظ میں نے غلط استعمال کیا، بھارت کے ایجنٹ۔ یہ ان کی جنگ لڑ رہے ہیں ہماری سرزمین کے اوپر، اور کوئی شخص جو ہے، کوئی شخص جو ہے، ایک رتی بھر بھی ان کے ساتھ جو ہے، وہ ہمدردی رکھتا ہے تو وہ پاکستانی نہیں ہے۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، اے وہد ءَ اگاں مسلم دنیا یک مشت نہ بیت گڑا درستاں تاوان بیت۔ قومی اسمبلی ءَ چہ تران کنان ءَ وزیر دفاع ءَ گوشتگ کہ اسرائیل فلسطین ءِ سرا ظلم زوراکی کنگ ءَ ایں، اسرائیل فلسطین ءِ ہلاس کنگ ءَ ہوار ایں، اسرائیل ءِ دست فلسطینیانی ہون ءَ چہ مین ایں۔ خواجہ آصف ءَ گوشتگ، ایران مئے ہمساہگ برادر ملک ایں، مئے ایران ءَ گوں کوہنیں سیادی اَنت۔ ایرانی حکام ءَ جار جتگ کہ آ میزائل ارش ءَ برجاہ داری، دیمترا آ اسرائیل ءِ سرا 2000 میزائل فائر کنت۔ زانگ بہ بیت ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ جنگ برجاہ ایں۔ اے وہد ءَ ایران ءَ اسرائیل ءِ سرا نوکیں میزائل ارش کتگ، چرشی ءِ سبب ءَ 10 مردم ٹپی بوتگ۔ اسرائیلی رسانکدر ءِ ردا تل ابیب ءِ شفیلہ ءِ دمگ ءَ ایرانی میزائل ارش ءَ مزنیں کچ ءَ تباہی بوتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ آیوکیں مالی سال 2025-26 ءِ بجٹ ءِ حجم 3450 ارب کلدار ایں۔ آیوکیں مالی سال ریکارڈ 1460 اسکیم سرجم کنگ ءَ روگ ءَ ایں۔ گوستگیں سال ءَ 603 اسکیم بندات کنگ بیتگ۔ کراچی ءَ پوسٹ بجٹ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ سر وزیر مراد علی شاہ ءَ گوشتگ، 1000 ارب کلدار ترقیاتی بجٹ جوڑ کتگ۔ اگاں بنجاہ ءَ گیش زر دات گڑا اے اعداد ءُ شمار ءَ ہم گیشی بیت۔ بنجاہ ءَ گوستگیں سال ءَ مسلسل آمدن ءِ بدلی کم کتگ۔ صوبائی ترقیاتی بجٹ ءِ کلی بجٹ 1018 ارب کلدار ایں۔ جیکب آباد تحصیل ٹلہ غیرت ءِ نام ءِ سرا وسرک ءَ وتی نشار کشتگ۔ ملزم ہما موہ ءَ تچگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا تھانہ میر پور بڑرو ءِ دمگ گوٹھ پولانی بنگلانی ءَ ملزم بابن بنگلانی ءَ سیاہکاری ءِ بہتام ءَ تیرگواری کنان ءَ وتی نشار کشتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ ایرانی ارش ءَ اسرائیلی فوجی ہیڈ کوارٹر کریہ ءِ ماڑی نشانگ جوڑ کنگ بیتگ۔ ایرانی ارش ءَ تل ابیب ءَ واقع اسرائیلی فوجی ہیڈ کوارٹر ہم نشانگ جوڑ کنگ بیتگ۔ ایران ءَ اسرائیل ءِ سرا پسئی ارش ءَ 200 ءَ چہ گیش میزائل ارش کتگ۔ ارش ءَ چہ بازیں ماڑی تباہ بیتگ ءُ جبکہ چار اسرائیلی بیران ءُ 60 ءَ چہ گیش ٹپی بیتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ ایران ءَ اقوام متحدہ ءِ چارٹر ءِ ردا وتی دفاع ءِ حق ہست اِنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ ایران ءِ سرا بیوکیں ارش ءِ درگت ءَ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ایران ءِ سرا اسرائیلی درقانونی ارش ءَ ترندیں لبزاں ایر جاں ءُ گوشتگ کہ اسرائیلی ارش ءَ ایران ءِ وت واکی ءُ دمگی سالمیت ءِ خلاف ورزی یے۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ اپوزیشن اراکین صوبائی اسمبلی ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بجٹ تجاویز ءُ پارلیمانی امور ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بیتگ۔ سر وزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ حکومت اپوزیشن ءَ گوں بامقصد مشاورت ءِ سرا یقین ایر کاں، سیاسی اختلافات ءَ چہ بالاتر عوامی مفاد ءَ فیصلہ کنگ کپی۔ محکمہ جان سلامتی بلوچستان ءِ اصلاحاتی گامگیجانی تہا کوئٹہ ءَ بازیں وہد ءَ چہ غیر حاضر 51 ماتحت طبی ملازمین ءِ خدمت سرنڈر کتگ۔ آہاں چہ 30 لیڈی سوشل ورکر ءُ 21 ایدگہ معاون عملہ ہوار اَنت۔ ڈی ایچ او کوئٹہ ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا اے ملازمین ءِ پگار دسمبر سال 2024 ءَ چہ بند بیتگ ءُ محکمہانی جانچ ءُ پڑتال ءَ پد برطرفی ءِ سفارش ڈائریکٹر جنرل ہیلتھ سروسز ءَ دیم دیگ بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں پاکستان پیپلز پارٹی ءِ صوبائی وزرا ءُ اراکین اسمبلی ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ڈپٹی اسپیکر بلوچستان اسمبلی محترمہ غزالہ گولہ ہم ساڑی بیتگ۔ اے نیام ءَ بجٹ سازی، عوامی گہبودی ءِ منصوبہ ءُ پارلیمانی امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ پیپلز پارٹی ءِ وزرا ءُ اراکین اسمبلی ءَ پیپلز ٹرین سروس ءِ بندات ءِ سرا وشی درشان کتگ۔